السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ ساݙی بسکر ہے، بسکر کیویں ہوندی ہے، تہاکوں سارا ماحول ݙکھیندے ہیں، تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا۔ اچھا سنگت، تساں آہدے پئے ہوسو کہ جیویں میں شروع چ ویڈیو دا آکھیا کہ اڄ ساݙی بسکر ہے، تاں سنگت، بسکر دا مطلب جیڑھے ساݙے ڄٹ دوست ہن، دیہاتی ہن، او تاں ڄاݨدے ہوسن، تے جیڑھے ساݙے ممی ڈیڈی دوست ہن، انہاں کوں تاں ایں شے دا پتہ کونی۔ تاں سنگت، اڄ اساں ݙسیسوں کہ بسکر یعنی کہ ونگار ایکوں آہدن تے بسکر آہدن، اے کیویں ہوندی ہے تے کیشے ہوندی ہے۔ تاں سنگت، اے بسکر جیڑھی ہے تاں گاؤں دے وچ جیڑھے اپݨے دوست ہوندن تاں باقی جیڑھے محلے والے ہوندن، انہاں کوں جمع کریندن تے جیڑھا کم ہوندا ہے او کرویندن اپݨا، بغیر کسی لالچ دے، نہ پیسے گھندن، ایویں یعنی کہ مفت ہی کریندن، تاں ہک ٻئے دا ساتھ ݙیندن۔ تاں وت اگر انہاں دا کم تھی ویندے تاں او ہی ولا انہاں کوں سݙیندن۔ تاں ایں چیز کوں بسکر ونگار آکھا ڳئے۔ تاں اے سنگت اڄ دی ویڈیو نے۔ تاں سنگت، ہݨ اساں کپ چھوڑے تورا تے گݙے بندے پئے ہیں، جیویں تساں ویڈیو دے وچ ݙیہدے پئے ہوسو کہ رسا کھنڈیندے پئن بھائی ہوݨی، اے رسا کھنڈیسوں، وت ایندے اتے جیڑھا تورا سٹیسوں، سٹݨ دے بعد وت ایندا گݙا ٻدھیسوں، گݙا ٻدھݨ دے بعد ولا ایکوں چیسوں، چا کے تے ایکوں نیسوں کن تے۔ تساں سمجھیسو کن کیشے ہوندی ہے، جیڑھے ساݙے ممی ڈیڈی دوست ہن، انہاں کوں تاں کن دا پتہ کونی۔ تاں سنگت، کن او ہوندا ہے جتھاں اے جمع تھیا پیا ہوندا تورا، زمین کول کڈھ کے صاف ستھری جاہ تے رکھا ویندا ایکوں۔ تاں سنگت، ہݨ گݙا ٻدھیج ڳئے، گݙا ٻدھیجݨ دے بعد ولا ایکوں چیسن تے نیسن بھاڄڑ تے۔ سنگت، اڄ دی ویڈیو جیڑھے فل دیسی دامانی ڄٹاکے ماحول دی ہے، تاں تورا کپیندے ودے ہیں تے نال گپ شپ خوب لیندے پئے ہیں، مزے وی کریندے ودے ہیں نال۔ تاں ہݨ انشاءاللہ بس تھوڑا جیہا پئے تورے کوں ڈھوندے پئے ہیں، تاں کن دو نیندے پئے ہیں ایکوں۔ اے ہݨ بھائی ہوݨی گݙا چائی ویندن تے اے نیندے پئے ایکوں کن دو۔ کن جیڑھا ہے تاں او پروں صاف ستھری جاہ تے پئے تھیا، یعنی کہ اکٹھا تھیا پئے جیڑھا تورا۔ اے گݙا ٻدھدے پئے نے سنگت، اے سُٻی ہوندی ہے، اوکوں ولاکا ݙے کے ولا ایندا رسے دا ولاکا ݙے ݙیندے تے ولا ایکوں ٻئے بندے دے اتے چوا ݙیندے۔ تساں ݙیکھدے پئے ہو، مونڈھے تے رکھ ݙیندے یا سر تے چوا ݙیندے۔ تاں اساں انشاءاللہ شروع پئے ہیں اپݨے کم کاروبار تے، تاں کونی تہاکوں ݙکھیندے۔ اے سنگت کونی نے جتھاں کہ تورا ہکی جاہ تے جمع تھیا پئے، سارا جیڑھا ہے تاں زمین کول کنولیاں کول کڈھ کے تے اتھاں جیڑھا ہے تاں رکھا سے، تاں ایکوں آہدن کن۔ اے کن کوئی بݨیندے کھڑے ہیں کہ بارش نال خراب نہ تھیوے، بارش نے وی نہ ٹپے، ایکوں لتڑیندے پئے ہیں۔ تاں بارش تے پُسدا وی نہیں، جیڑھے اتوں والے گݙے ہوندن او پُس ویندن، تاں باقی نہیں پُسدا۔ تاں سنگت، اڄ دی انٹرسٹڈ ویڈیو نے، مزیدار ویڈیو نے۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اپݨیاں ٻہوں ساریاں دعاواں دے وچ یاد رکھیسو، ݙیہدے رہسو دامان کے رنگ، دامانی شہزادہ۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔